ياخشىمۇسىلەر؟ بۈگۈن بىز مۇستافا ئىسلامئوغلۇنىڭ ئەر-رەھىم توغرىسىدىكى ئىنتايىن چوڭقۇر پىكىرلىرىنى بىرلىكتە نەزەر سالىرىز. ھەزرىتى ئەلى بىر قېتىم، «مەن ئاللاھنى ماڭا بەرمىگەن نەرسىلىرى ئارقىلىق تونۇدۇم» دېگەن ئىكەن. قىزىق، شۇنداقمۇ؟ ئويلاپ باقىڭ، ئەقلىمىز چەكلىك تۇرسا، ئاللاھنىڭ چەكسىز قۇدرىتىنى زادى قانداق چۈشىنەلەيمىز؟ مانا بۇ يەردە ئەسمائۇل ھۇسنا بىزگە ياردەمگە كېلىدۇ. ئۇ گويا كۇدۇغا تاشلانغان ئىلاھىي بىر ئارغامچا. راھمان بىلەن راھىمنى سېلىشتۇرايلى. راھمان ئاللاھنىڭ شەرتسىز يارىتىشى، راھىم بولسا ئۇنىڭ ھەرىكەتچان ئىنكاسىدۇر. يەنى راھىم ئىسمى بىزدىن ئاكتىپ ھەرىكەت تەلەپ قىلىيور، ئۇنى ئۆزگە قىلمىشلىرىمىز ئارقىسىندىن قوزدۇرۇرۇز. قانداق قوزغىتىمىز دەمسىز؟ ئەلۋەتتە، چىن دىلىمىزدىن قىلغان دۇئا ۋە ياخشى ئەمەللىرىمىز ئارقىلىق. بەزىدە دۇئالىرىمىز ئىجابەت ئولمىدىقتەك بىلىنىدۇ. ئەمما بۇ رەھمەتسىزلىك ئەمەس، دەل ئەكسىچە رەھمەتتۇر. چۈنكى ئاللاھ بىزدىن پەقەت ئارزۇيىمىزنى ئەمەس، بەلكى روھىمىز ھەقىقىي موھتاج بولغان نەرسىنى بېرىدۇ. ئويلاپ باقىڭ، قايسىسى تېخىمۇ ئەركىن ئىدى؟ زىنداندىكى يۈسۈف پەيغەمبەرمۇ ياكى شاھانە سارايدىكى زۇلەيخامۇ؟ يۈسۈف ئەلەيھىسسالام ئۆز ئاكا-ئۇكىلىرى تەرىپىدىن سېتىلىپ، قاراڭغۇ بىر قۇدۇققا تاشلانغان ئىدى، شۇنداقمۇ؟ ئەمەلىيەتتە شۇ قورقۇنچلۇق قۇدۇققا چۈشۈش مىسىر تەختىگە چىقىشتىكى ئەڭ زوراق تۇنجى قەدەم ئىدى. دېمەك، ھەقىقىي رەھمەت قۇدۇقتىن قېچىش ئەمەس، بەلكى شۇ قۇدۇقنىڭ ئىچىدە تۇرۇپ ئېرىشكەن ھېكمەتتۇر. بىلەمسىز، رەھىم ئىسمى قۇرئاندا دەل 95 قايتىم تىلغا ئېلىنگەن بولۇپ، ھەمىشە باشقا ئىسىملار بىلەن بىرلە كېلىدۇ. مەسىلەن، ئەزىز بىلەن كەلگەندە شەرتسىز بولىدۇ، ئەمما غەفۇر بىلەن كەلگەندە بىزدىن سەمىمىي تەۋبە تەلەپ قىلىدۇ. توغرا چۈشىنىڭ. ھەقىقىي تەۋبە قۇرۇق سۆز ئەمەس. ئۇ ھەرىكىتىڭىزدە ئەمەلىي ئۆزگىرىش ياساشنى تەلەپ قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئىككى قەدەم لازىم. ئاۋۋال گۇناھى توختىتىش، ئاندىن ئۇنىڭ ئورنىنى ياخشى ئەمەللەر بىلەن تولدۇرۇش. شۇڭا ئىسلامئوغلى ئېيتقاندەك، ئەڭ چوڭ جازا ئەمەلىيەتتە مەھرۇمىيەتتۇر، يەنى ئاللاھنىڭ رەھمىتىدىن پۈتۈنلەي يىراق قېلىش. ئەگەر ھەقىقىي جازا ئاللاھتىن مەھرۇم قېلىش بولسا، ئۆزىڭىزدىن سوراپ باقىڭ، سىز ئالدىبۇرۇن قۇدۇقنىڭ ئىچىدىمۇ